سعيد آباد ۾ ٺل ۾ پوليس طرفان بيگناهه قتل ڪيل لاشاري برادري جي نوجوان صدام لاشاري جي قاتلن جي فوري طور تي گرفتاري لاء نواب لاشاري، ذوالفقار لاشاري، وزير لاشاري، سنڌ نوجوان اتحاد جي مرڪزي chairman Shoaib Kaka, S U P ضلعي مٽياري جي اڳواڻ شڪور ناز خاصخيلي، ياسر ڪاڪا جي اڳواڻي ۾ شهيد بينظير ڀٽو چوڪ کان نيو سعيد آباد تعلقي پريس ڪلب تائين احتجاجي جلوس ڪڍيو ويو. ٺل پوليس جي اڳواڻي S H O Ghulam Nabi Bijarani ۽ ملوث پوليس اهلڪارن جي گرفتاري لاء نعرا هنيا. آخر ۾ نيو سعيد آباد تعلقي پريس ڪلب جي اڳيان احتجاجي مظاهرو ڪيو ويو، ان موقعي تي نصير احمد بلوچ، فرحان بلوچ، شبن بلوچ ۽ ٻيا موجود هئا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.